اڄ مان اوهان کي مناظرو ٻڌايان ٿو، بحث ٻڌايان ٿو هوٽل ۽ اوطاق جو. ساراهيان سچو ڌڻي جو آ خالق خلقڻهار، ٻيو مير مرسل مدني سائين اڙين جو آڌار، ٻڌو ڳالهه ٻهڳڻ سڀئي ويهي ڪيو ويچار، ته هوٽل ۽ اوطاق ۾ ٿيو تيز وڏو تڪرار، ٻنهي ويهي پاڻ ۾ هيء چوري چئون پچار، هر هڪ چيو، منهنجو نالو گهڻو آ نروار، هاڻي سندن جي گفتار مڙئي ٻڌو ماٺ سان. اوطاق جو ڳالهائڻ. اول چيو، اوطاق تان آئون وڏڙن جي ويهڪ، سياڻا ماڻهو سي به تاهڙ منهنجا آهن هي رڪ، ڳالهيون ڪن ٿا ڳوڻن واريون ڀليون هي بي شڪ، پر توکان آهن ڪڪ، ماڻهو منهنجي ماڳ جا. هوٽل جو جواب آهي ته هوٽل چيو، هرو ڀرو ايڏو نه ڪر وير، مزا مون وٽ ماڻهن جا توکي پڇي ڪير، هر ڪو مون ڏي هليو اچي پنهنجو توڙي غير، صبح ساڻ سوير، آ منهنجي ڳولا ماڻهن کي. اوطاق جو ڳالهائڻ آهي ته اوطاق چيو اسر سان ٿا ويهن تو وٽ واندا، گهر نه جن کي گهاٽ هجي سي سڀئي ڇاندا ڦاندا، جن کي ماني نه ملي گهر ۾ سي الله تو وٽ آندا، ٿا هر ويلي هيڪاندا، محبت وارا مون ڏي اچن. هوٽل جو جواب آهي ته هوٽل چيو هيئن وري ته ائين ناهي عام، مون وٽ ملن منٽن ۾ ٿا طرحين طرحين طعام، ڪڪڙ، ڪواب، ڪوفتا ۽ روسٽ برياني جام، ٿي رکي سڀ عوام، چاهت منهنجي چانهه سان. اوطاق جو ڳالهائڻ آهي ته اوطاق چيو انهيء تنهنجي چانهه ڪيا هن چٽ، ساڙي ڇڏيا سڀني جا تو جيرا جگر جهٽ، پر مون وٽ اچي مکڻ ماکي کائن ويهي کٽ، منهنجي مارن سندا مٽ ڏسان ٿي ڏيهه ۾. هوٽل ٿو ڳالهائي ته هوٽل چيو هروڀرو ڇو مون سان وڌو ٿئي وير، تو وٽ ڪا تفريح نه آ رڳو مٽيء جا آهن ڍير، هتي مون وٽ ڌم ڌماڪا آهن ۽ ڪڪ نه ٿو ٿئي ڪير، ڪر پويان پنهنجا پير نه ته ڏٺو ڪندوسانء ڏيهه ۾. اوطاق جو جواب آهي ته تون ڇا ڏٺو ڪندين ڏيهه ۾ اهي ڏاڍايون نه ڏيکار، تو وٽ شراب ڪباب هلن آ تو وٽ وي سي آر، ويٺا بي افعالا بڪواز ڪن آ تو وٽ گلا گار، پر مون وٽ هي وينجهار ڳالهيون ڪن ٿا ڳڻن جون. هوٽل ورندي ٿو ڏي ته هوٽل چيو ته هرو ڀرو نه مون سان ڪر مستي، ڪر عقل تون عاجز چوي توکي ويران ڪيو آ وستي، ويا مور هليا هن ماڳ تان ٿيو مون تي راز الستي، هاڻي هر ڪا ٿي هستي لڙي اچي لاشاري چئي. اوطاق ڳالهائي ٿي ته اوطاق چيو ائين وري ته منهنجا به آهن مان. پري پري جا پرديسي ٿا روز اچن مهمان، پئسو نه وٺن پائي تن کان مارو ميزبان، تو تنهنجو دستر خوان ڏوڪڙ وٺي ڏيهه کان. هاڻي ٻنهي جي سگهڙ کي اپيل آهي ته جهونگار هلندي جهيڙي جي ڏٺئون واٽ سان ويندي. جهونگار هلندي جهيڙي جي ڏٺئون واٽ سان ويندي، هڪ سگهڙ ملين سلڇڻو اڳيان کان ايندي، پوء ٻنهي چيس ٻانهون ٻڌي ڏاها ڏسيندين ۽ پيارا پرکيندين ته زور آ ڪير زماني ۾. سگهڙ چيو سيب تي ته هي ڇا جو ڪيو اٿو شور، هوٽل جو آ هر جاء تي زماني ۾ زور، جڏا ڪون ويا جوئي مان هن لڏي ماڻهو مور، ته ڳالهه ٻڌي ڳڻن ڀري ويهي ڪيان ٿو غور، هلي دوستي وئي دنيا مان ويو اوطاقن جو دور، چاهه وڌي ويو چانهه جو گڏ ويٺا ڀاڳيا چور، ڏسي لوفر ۽ لنگور ويهي روئجي رحمت الله چئي. هاڻي جڏهن سگهڙ وچ ۾ پيو ته اوطاق جي آزي مڃڻ آهي ته اوطاق چيو ادا تو آ سٺو سمجهايو ته هنن مون کي هٿن سان آ ويهي وڃايو نه ته هاڻي واري هوٽل آ ڪئي آڪڙ اجايو دعا گهران ٿي دل سان هي ٻه گڻ ٻڌايو دعا گهران ٿي دل سان هي ٻه گڻ ٻڌايو ته نئين نسل منهنجي آهي روح کي رنجايو، هڪ ڌاڙيلن جي دور ۽ ٻيو ڪيبل ڪنبايو، جن شان مان وڃائي منهنجو مون کي شرمايو، هاڻي سمجهه ۾ آيو ته لفظ صحيح آهن لاشاريء جا.